پۈتمىگەن شېئىر. ئاپتورى ئىمران ساداي. ۋەتەن، مىللەتنىڭ ھۆرلۈكى ئۈچۈن ھاياتىنى تەقدىم قىلغان شېھىتلىرىمىزگە بېغىشلاندى. ساڭا تۆردىن ئورۇن بېرىمەن شېئىرلىرىمنىڭ. ھۆل تۇپراقتىن تولدۇرىمەن مىسرالار يازغان سىياھلىرىنى قەلىمىمنىڭ. قېنىڭ تامچىغان، قوينۇڭنى ياققان قان پۇراق، نەم تۇپراق. كۆرىمەن لەيلەپ يۈرگەن ئەينىكىدە روھىڭنىڭ. خىسلىتىڭگە مەستانە قۇش ئىكەنلىكىنى تەن زىندانىدا. سەندەك ئۆلەلمىگەن بۇ سۆرەلمە جېنىمنىڭ. ئىچكىنىڭدە مۇقەددەس قەدەھتە شائادەت شارابى. چاڭقىدى لەۋلىرىم قوقاستەك ۋە بولالمىغاچ نائىل ئۇلۇغلار ساماسىغا سېنىڭدەك. كەچمەكچى ئەمدى بۇ يۈرەك ئىچىۋېلىپ غەيرىتىڭگە مۇشتاق دىل ئازابى. مەن يادقا ئالغان ئايەتلەردە ئاللا، سېنىڭ مەڭگۈلۈك گۈلزاردا قانات قاقىدىغانلىقىڭنى، كېسىلگەن يوچۇقلىرىڭدىن نۇر ئاقىدىغانلىقىنى ۋە سېنىڭ ئەبەدىلئەبەد ئۆلمەي ياشايدىغانلىقىڭنى دەپ قويغان ئىدى. شائىرىڭلار بولدۇم مەن شۇندىن بېرى. بەھەيۋەت ئوردىلار سالدۇردۇم ئىچىمگە. ئەنە قاراڭلار سىلەرگە ئاقماقتا شىلدىرلاپ شېئىرىمنىڭ ئەڭ بىغۇبار يېرى. مۇساپىرنىڭ سەرسان ئىكەن ھەتتا چۈشلىرىمۇ. بىر كۈنى يىغلاۋاتسام ۋەتىنىمنىڭ پۇتىغا ئېسىلىپ، ئاۋازىم يەتكۈچە ۋارقىراپ يېرىلىپ، سەكراتنىڭ نىمجان پۇرىقىدەك يېلىنىپ، ئۇپۇقتا قىلدى تەبەسسۇم بىر چىراي. ئاھ، مەن ئۇنى قانداق يازاي؟ قارىسام سىلەردىن بىرى، دېدى، دەس تۇر يېرىڭدىن، ئەمدى يىغلاشتىن بول نېرى. مېنىڭ شۇندىن بېرى ئۈمىدسىزلىكتە ئۆلمىدى دىلىمنىڭ بىرمۇ يېرى. سىلەر ئۆلمەيسىلەر، بەلكى بىردەم ئۇخلايسىلەر. كىم ئۇ سىلەرگە قەبرە قازغان كۆز يۇمغاندا؟ كېپەنلەرنى يىرتىمەن، سىلەر يېڭى كىيىم كىيىسىلەر. تەڭرىتاغدەك مەيدانلار بىلەن مەردانە بۇ ۋەتەنگە قورغان بولىسىلەر. بايرىقىمىز چېچىڭلاردا لەپىلدەيدۇ. ئىستىقلال بىزگە ئۆگەي دەپ كىم دەيدۇ؟ قۇزغۇنلارغا باغنى تار قىلغاندا بۇلبۇللار، شانىڭلارغا مەڭگۈ داستان توقۇيدۇ. سىلەر مەڭگۈ ياشىغۇچى دىللاردا، مەن كۈيچىڭلار ئەي شەھىدلەر، يۈرىكى پاك سوققان مىسرالاردا.